يقول خوعه وامره صدر داخله نيروان، هو حزن فيده وخلي وشجان مكنونه. حين جاني العولم ذي ما كان في الحسبوان، ولا توقع وعته هذا العلم يطرونه. من بعد ما روح ابو صدام جرحه بان، محزون والنفس من فرقه محزونه. الله. كتب كلمات الشاعر أبو نمران هادي صالح عباد عاطف، وهي رثاء وتعزية في رحيل المغفور له بإذن الله تعالى صديقه الغالي المرحوم علي ناصر نشوان أبو صدام. تغمد الله الفقيد بواسع رحمته وأسكنه فسيح جناته، وإنا لله وإنا إليه راجعون. أداء الشاعر أبو أسعد النصيري، هندسة خرج الأستاذ هشام الكوماني. مع تحيات تسجيلات الكوماني. الحمد لله سبحانه عظيم الشان، أنا أحمد حوض ما خلقه ينادونه. سبحانه اللوي بأمره كل كائن كان، له القضاء والقدر والحكم في كونه. تخضع عباده لحكمه السها والجوان، ما قدره ما ولنا غيره ولا دونه. رغم ان الاقدار تتنقع خيار لسان، لكن الاعمال بيد الله مضمونه. يقول خاعم لصدري داخله نيروان، وحزن في دواخلي والشأن مكنونه. حين جاني العاول مهذ ما كان في الحسبان، ولا توقعت هذا العلم يطرونه. من بعد ما روح حب صدام جرحي بان، محزون وانه وفسه من فرقه محزونه. حنيت حنوات منها كل قاسي لون، محنة أخشم بصاروخه بالمونوه. الله الله من وقت ذوقنا ألم وحزان، وأيامه اللي تجيب أصواب مكنونه. موتك علينا خسارة يا علي نشوان، القلب فيه الأسى والكبد مطعونه. رجال يحمل صفات الطيب والإحسان وأفعال تعرف وله كلمات موزونة. الله يرحمه. كل قاسي لون، محنة أخشم بصاروخه بالمونوه. الله من ووق تذوقنا ألم وحزوان، ويامه اللهوي تجيب أصواب مكنونه. موتك علينا وخسارة يا علي نشوان، القلب فيه والأسى والكبد مطعونه. رجال يحمل صفات الطيب والإحسان، وافعال تعرف وله كلمات موزونه. ونعهده فيه لزوم المحزم المليون، عند المواقف وفي الشدات تلقونه. يا ريت والماوى تقبل بالبدل كان، نعطي من القهوة وكم ما راد يفدونه. لكن مقادوي لو اللي من عليها ثانه، مختارها الله وهم غيره يردونه. يا رب رحمة وكبه يا الواحد المنان، من الخطية واته والزلات تعفونه. صلاة تغشون نبي الهادي العدنان، عليه تبقى مدى الأيام مسنونه.